जब मामा को मार रहे थे खिड़की तो बंद थी। यह कश्मीरियत कश्मीरियत नार दिवान यह कश्मीरियत सान कोरन मारन पागल पागल गसना हिसाब गोमुत यह वन तुहद तुम क्या मरू पन पान मोरम ना मारना ये मे मोर वह जिंदगी दिसम ना ये मोकले कथ यह तम सज अमानत सोस में दोज गंडा कालस पानस बुजन गसा तो वो यमिस कुन तह तम सज कूर तह ये रोजी तथ खून फटान ये नाज़रीन, दोनों साइड की स्टोरी आपको हम दिखाने वाले हैं। आज पहला तो आपने जो देखा, हम गए थे इनके घर, वहाँ पे आपको दिखाया कि इनके घर में जो रोज़ी, जिनका असल में नाम रज़िया सुल्तान है, रोज़ी उनको प्यार से कहा जाता था, तो ये जो रोज़ी थी अपने घर में थी, अपने रूम में थी, अलग रहती थी। उनके 3 देवर थे, एक जमाई बन के कही गया था और 2 देवर वहाँ पे थे जो कि अनमैरिड थे, वहाँ पे वो भी अलग अलग रूम्स में रहते थे। और इनकी एक ननन हुआ करती है जिनको अभी पुलिस ने इन्वेस्टिगेशन के लिए लिया है। उनकी और 2 बेटियां हैं और 1 बेटा है। हमारे पास इनकी बेटी आयत जान है, ये आई विटनेस है। अपनी माँ को मरा हुआ सबसे पहले आयत ने देखा है। आयत से पूछेंगे, जानने की कोशिश करेंगे तब क्या हुआ था। बेटा क्या वुचु तम सातन तत? जब मैं घर गई तो मैंने मामा को बुलाया बाहर से ही, तो वहाँ से बुलावा वापस नहीं आया, तो मैं अंदर गई, दरवाज़ा खुला था, तो मैंने सोचा ये मामा को भूल गया होगा, तो मैंने फिर दरवाज़ा रखा बंद। जब मैंने मामा मामा कहा, वहाँ से मामा उठी नहीं, तो मैंने मामा को मुंह से कमल हटाई, उसको सारी बॉडी पे कमल रखी थी, तो और टॉवल रखी थी नीचे, और वो टॉवल कहाँ पे थी? नीचे, वो हम रखते हैं ये हैंगर पे। अच्छा। वो रखी थी नीचे। तो ये मैंने जब देखा मामा की डेथ हो गई थी। फिर आपको कैसे लगा मामा की डेथ हो गई है? आपने चेक किया? हाँ, मैंने ऐसे ली उंगली, तो मैंने ऐसे वहाँ ऑक्सीजन नहीं चल रहा था। अच्छा बेटा, मुझे आप ये बताओ, आप क्या करने यहाँ पे आए थे और कितनी देर हुई थी आपको यहाँ पे अपने ननिहाल में? कैसे आप ननिहाल पहुँचे? मैं आती हूँ यहाँ खेलने के लिए अपने मेरे बहन के साथ, तो मैं फिर गई ना घर, तो मैंने पाया मामा को मरा हुआ। आपको किसने बोला यहाँ आने के लिए? आपकी मामा अकेली थी वहाँ पे, किसने आपको बोला यहाँ आने के लिए? किसी ने नहीं। मैंने बोला मामा को, मामा मैं जाऊँ ननिहाल, उसने कहा जाओ। अच्छा। तो मैं नहीं आऊँगी, ये तो खुद आ जाना। अच्छा, आपने अपनी मामा को बोला है मैं ननिहाल जाऊंगी खेलने के लिए, यही बात है? उसके बाद आपकी मामा ने आप बोला है कि खुद गए हो, खुद वापस आना। हाँ, फिर आपको कितना टाइम यहाँ पे लगा? 5 बजे तक मैं यही थी, तो 5 बजे मैं गई घर। वहाँ पे आपने शोर उठाया, मामा को ऐसा हुआ है। हाँ। वहाँ के नेबर्स ने कहा है, जो आपके वहाँ पे हमसाया है, वो लोग कह रहे हैं हमने कोई आवाज़ नहीं सुनी है, हमने खाली आवाज़ सुनी है आयत जान की, जब वो चला रही थी मामा को ऐसा हुआ है। कहाँ से सुनेंगे? जब मामा को मार रहे थे खिड़की तो बंद थी। बोल रहे हैं चीखे कुछ भी होती तो हम सुनते, वहाँ पे कोई चीख भी नहीं निकली है। नहीं, अगर खिड़कियाँ खुली होती तो सुनते वो। अच्छा। खिड़कियाँ थी ना बंद, उसने बंद पहले की है, और वो ड्रग्स भी करता है। कौन ड्रग्स करता है? खालिद, मैंने उसे अपनी आंखों से देखा है। क्या करता था? ड्रग्स करता था। ड्रग्स, आपको क्या लगता है ड्रग्स क्या होता है? देखा है आपने कभी? हाँ, मैंने देखा है उसको करते हुए। कैसे करता था वो? पहले वो, मुझे शर्म आ रही है बोलने। आप बोलो। पहले वो कुछ पाउडर जैसे वो छोड़ रहने दो, मतलब वो पाउडर खाता था। हाँ। ठीक है बेटा, कोई बात नहीं। फिर नाज़रीन, आपने देखा, आपने सुना आयत जान का क्या बयान है। इसी ने अपनी मदर को पहले देखा है जब उसकी डेथ हुई थी। ब्लैंकेट सिर के ऊपर से रखी गई थी, टॉवल जो थी, जो हैंगर पे हुआ करती थी, अपनी जगह पे नहीं थी।
जब आयत वहाँ से इस घर में खेलने के लिए आई है, वापस गई है, इसने देखा है चीज़ें उस जगह नहीं थी जहाँ पे पहले थी। जब आयत आपने देखा ना कि आपकी मदर उसकी डेथ हो गई है, फिर आपने सबसे पहले कॉल, हमने सुना है कि आपके फादर का कल का बयान था कि मुझे अपनी बेटी ने कॉल किया, मतलब आपने कॉल किया। आपने किया क्या? कितने फ़ोन आपने किए? 2 फोन, एक पापा ने उठाया नहीं, एक उठाया। आपके पापा कहाँ गए थे? काम पे। कब पापा को देखा था? जब पापा खाने आया। कितने बजे तकरीबन? 1 बजे के करीब या 2 बजे? 2 बजे। 2 बजे। एक मिनट, कितने बजे? 2 बजे। 2 बजे पापा को देखा। पहले पापा निकले या पहले आप निकले? पहले पापा निकले, फिर उसके बाद आप निकले। ठीक है, تُہۍ ؤنِو حظ مےٚ راتھ کیٛاہ دٔلیٖل گٔے؟ رات درٛاوُس بہٕ گرِ کامہِ اَصٕل پٲٹھۍ، أمۍ دِژ مےٚ چاے واے اَصٕل پٲٹھۍ، أمۍ ٲسۍ ترٛٲومٕتۍ میٛٲنۍ پَلو یَتھ صابنہِ بال ٹَپَس منٛز، أمِس ووٚن مےٚ ژےٚ کیٛازِ ترٛٲیِتھ اَتھ چھُ ماینَس، یَتھ پیٚیہِ شیٖن، نار لوٚگ یِمن پَلوَن، مےٚ ییٖتیاہ چھِ دوٚپُن نہ ژےٚ چھُتھ لٲجمٕژ مٔکٕرگی، ژٕ بَدلاو پَلو، یہِ چھِ یہِ گوا، مےٚ دوٚپُس بہٕ بَدلاو پَلو کینٛہہ چھُنہٕ پَرواے، مگر ژےٚ کیٛازِ ترٛٲیِتھ؟ دوٚپُن کالہٕ دوٚپُن مےٚ دیٖزِ صُبحن وۄنۍ مدد یِمن تہٕ یورٕ کوٚر مےٚ صُبحٲے مٲنِو فون مُنشن پَنٕنۍ، دوٚپُن ہے ناو آیی تہٕ جلدی یہِ، بہٕ ییٚلہِ درٛاوُس بہٕ ووتُس نیٚبرِمِس دروازس نِش، أمۍ کوٚر مےٚ آلو دوٚپُن پوٚت پھیر واپس، یہِ کیٛاہ لوگُتھ کامہِ ژوٗر، ژٕ مےٚ مدد اوسُکھ دِوان آز چھُکھ نہٕ دِوٲنی، مےٚ چھِ مےٚ چھِنہٕ آز آسان فُرصت تیٖژ کِہیٖنۍ تہٕ اَدٕ کیٛاہ أمۍ اوٚنُس بہٕ واپس اَتہِ پٮ۪ٹھ تہٕ أمِس دِتۍ مےٚ یِم پَلو چھۄکنٲیِتھ، أمۍ ترٛٲے مےٚ تارِ پٮ۪ٹھ، دوٚپُن ژےٚ چھی نہٕ تگان ترٛاونہِ، ڈرٛیوَر چھِنہ تِتھۍ پَلو چھَلان پرٛٮ۪س زَن چھِ آسان کٔرِتھ، مےٚ دوٚپُس ہے مےٚ کَتہِ گٔے وۄنۍ پَتہ، مےٚ گٔے بامبر تہٕ تُل ژھُن بَلاے تہٕ ترٛاوُکھ تاپَس، دوٚپُن نہ بہٕ تھاوٕ أمِس سیوٚد سیوٚد، بہٕ چھُس أمِس وٕچھان، وۄنۍ بہٕ بیٚیہِ تہِ درٛاوُس آنٛگنہٕ منٛز نٮ۪بر، دوٚپُن کَتھ وَنہٕ أمِس کیٛاہ، تہٕ مےٚ سۭتۍ کَرِ ہینٛڈ شِپ اکھ، مےٚ چھُنہٕ تران فِکرے اَتھ اوس کوٚرُن، پَتہٕ گوٚس بہٕ کامہِ، پَتہٕ آس بہٕ 2 بَجہِ بَتہٕ کھیٚنہِ، یِم آسہٕ دۄشوَے ماجہِ کورِ گَری، خبر یہِ ٲس موبایلَس ذٔریعہِ گیم گِنٛدان یہِ نیٚچِو میٛانہِ، پَتہٕ گٔے کٲم مےٚ دیُت اکھ پھیرٕ، پَتہٕ اوٚن مےٚ بیٛاکھ پھیرٕ تہٕ مےٚ اوس مٲلِک پَتہٕ بہٕ اوسُس برونٛٹھ دۄشوَے گاڑِ ہٮ۪تھ، بہٕ ییٚلہِ کٔدلَس پٮ۪ٹھ ووتُس تہٕ أمۍ کوٚر مےٚ فون، اَتھ چھِ کٔدلَس سۭتۍ جَپ، مےٚ ٲس فونَس یہِ چھے ڈیشَس پٮ۪ٹھ آسان فون، مےٚ ٲس اَتھ تھپھ دِنۍ، یہِ ژوٚل اَتھٕ منٛز، یہِ پیوٚو فرشَس پٮ۪ٹھ پَتھر، وۄنۍ ژھیوٚن نہ فونٕے، وۄنۍ کٔر مےٚ کوٗشِش، مےٚ دوٚپ وۄنۍ کَرٕ بہٕ فون یورَے، یہِ چھِ ظٲہرا تٔرمٕژ مالیُن، یہِ دَپہِ مےٚ وَلہٕ چاے چیٚنہِ یہِ یوٗرۍ، ییٚلہِ سُہ یور ٲس تَران سۄ ٲس وَنان یوٗرۍ یہِ یَپٲرۍ یہِ چھِ کِتھٕے، بہٕ اوسُس یِوان یَپٲرۍ مےٚ زَنان پَکہِ بہٕ اوسُس تَپٲری پَکان، پَتہٕ گٔے کٲم، پَتہٕ کٔر مےٚ کورِ فون، دوٚپُن پاپا مٔمی یا مامَس مےٚ زِندٕ موج دِژٕے ہَتَس تاپھ کٔرِتھ، أمِس کیٛاہ گوٚو مےٚ ژٕ چھَکھ وَنان اَپُز، دوٚپُن أتھۍ دوران کوٚر مےٚ بٲے تہِ فون وَدان أمی اَلطافَن، دوٚپُن تاوَل اَسہِ چھِ پیوٚمُت بایا روزان چھِ مٔرمٕژ، مےٚ اوس کِتھَے کٔنۍ دوٚپُن اَسہِ چھَنہٕ پَیی، مگر اوٚتامَتھ چھُنہٕ زَخمَن وَخمَن تہِ سَزان کٕہٕنۍ نہٕ، یہِ چھَکھ نِمٕژ بہٕ ییٚلہِ دوران ووتُس مےٚ لوٚگ اَکھ دۄہ بہٕ گوس یَتھ کٔدلہٕ ٹھَٹہِ پٮ۪ٹھ یَپارِ پٮ۪ٹھ اَپور. مُظفر صٲب اَسہِ ؤنۍتو ییٚتہِ چھِ سٲری وَنان یہِ چھُ اوسمُت ڈرٛگٕس کَران، ییٚمۍ لۄکچہِ بٔچی ییٚمِس نہٕ پَیی چھِ ڈرٛگٕس کیٛاہ گوٚو، تَتھ چھُس نہ تَتھ دیُت نہٕ مےٚ یہِ چھا جواب، اوسمُت کَران؟ تَتھ دِمَے نہٕ بہٕ جواب، ڈرٛگسٕے پٮ۪ٹھ گٔے نہ لَڑٲے، ڈرٛگسٕے پٮ۪ٹھ گٔے لَڑٲے، أہٕنٛز موج آیہِ مےٚ، بہٕ چھُس کامہِ پٮ۪ٹھ یِوان، بایو أمۍ دِتۍ سیٖنَس دٔگۍ، مگر بہٕ چھُس نیٚبرَے، اگرے مےٚ زنان وٕچھِ ہا اَمہِ ساتہٕ یہِ کَرِ مےٚ قتل، زنان کیٛاہ أمۍ چھُنہ مےٚ ہیوٚتمُت لیکھِتھ لَڑٲے گٔے اَمہِ برونٛٹھ نہ، مگر مےٚ چھُ بیٛاکھ بوے وَنان یہِ محمد الطاف، دوٚپُن ہیو بہٕ وَنَے روزَس، بہٕ وَنَے روزَس، مےٚ دوٚپُس ہے یہِ چھُ گوٚمُت یِتھ کٔنۍ شِکار، دوٚپُن یہِ نہ یی نہٕ واپَس کِہیٖنۍ نہٕ، دوٚپُن ییٚمِس یہِ ژاو، دوٚپُن پوٚت پھِرِتھ ہا بَرنایی ژےٚ بیٚنہِ جیل، تی گوٚو تہِ أمِس گوٚو نہ میونُے تھوٚد، اَمہِ برونٛٹھ پھٕٹرو نہٕ یِمو کٔر نہ ہَتھا پٲیی مےٚ ژٔج یِمو 2 نٲرٕ، تَمہِ ساتہٕ تہِ کوٚر نہٕ پُلیٖسَن کِہیٖنۍ، تَمہِ ساتہٕ تہِ ترٛٲیِکھ وجہ گوٚو یِتھ کٔنٮ۪تھ تٔمِس روٗز میٛٲنۍ ضِد بٲزی کہِ مطلب بہٕ گژھُس گرٕ منٛز نٮ۪بر نیرُن، سُہ اَنہِ ہا یِمن ایران گیران، تٔمِس ووٚن نہ مےٚ ہے یُس نہٕ بہٕ زاننٕے سُہ کِتھ کٔنٮ۪تھ یور. اکھ کَتھ چھےٚ تُہۍ چھُو نہٕ پانَس وٕنکٮ۪نَس حیثیَتس منٛز کِہیٖنۍ، یُس تۄہہِ یہِ بٮ۪نتھٕر چھُو ییٚمہِ ساتہٕ تُہۍ گرٕ ٲسِو آمٕتۍ
بار بوٗزِو ییٚمہِ ساتہٕ تُہۍ گرٕ ٲسِو آمٕتۍ بَتہٕ کھیٚنہِ 2 بجہِ تَمہِ ساتہٕ وٕچھوٕ نہٕ گرِ کُس اوس تُہٕنٛز بیٚنہِ تُہُنٛد نہ بیٚنہِ تَمہِ ساتہٕ تہِ اوس نہٕ کٕہٕنۍ کٕہٕنۍ اوس کٕہٕنۍ أکِس چھِنہٕ مےٚ چھِ نیٖچی تھی مےٚ دوٚپ یِمن اکھتُے یِم کوٚتٕے گٔمٕتۍ دوٚپُکھ یِم چھِ گٔمٕتۍ وہاب صٲبُن اَدٕ کیٛاہ کُس ٲسۍ یِم چھِ ٲسمٕتۍ یِہُنٛد وَنُن چھُ وہاب صٲبُن اوس گوٚمُت اکھ چھِ ٲسمٕژ تُہٕنٛز سِسٹر گٔمٕژ بیٚیہِ تٔمِس کورِ 2 یُس وۄنۍ یُس ڈرٛگٕس اوس کران یہِ لٔڑکہٕ بینتھر تُہُنٛد یہِ کَتہِ اوس یہِ چھُوا تِمنٕے سۭتۍ اوسمُت گوٚمُت نہ یہِ چھَنہٕ مےٚ پَیی اَمہِ ساتہٕ ییٚمہِ ساتہٕ تُہۍ گرٕ گوٚو اَمہِ ساتہٕ چھُنہٕ کٕہٕنۍ اوسمُت نہ کٕہٕنۍ نہٕ کٕہٕنۍ سٕر سَدٲے اوس نہٕ اَتہِ دون مطلب کران روزس تہِ سوے قدر ژیٚتہِ چھا پوٚز کتھ چھا أسۍ گٔے وۄنۍ ژھٮ۪نہٕ گٔیا کِنہٕ کِہیٖنۍ نہٕ وۄنۍ چھُ مےٚ کوٗر بہٕ ٲسٕے نہٕ کران روزس ناٹہِ پھوٚل تراوان دپان زامتُر چھُ أمِس کر بے قدری نہ ژٕ ٲسَے تھاوان 2 روزس ٲسٕس تھاوان 1 مےٚ دِیِو کَتھ کرنہٕ اکھ کتھ کرہا بہٕ یہِ روٗد مےٚ شر اگر بہٕ روزس دِمہٕ ہا تٔنۍ چاے نوشہِ ونا کمٕے دۄد چھُ روزُن نہِ بیٚہہ یُتھُے مُزٕ آسہِ ہا انٛدر أمِس ونہٕ ہا بہٕ أمِس ترٲیِو بیٚیہِ دۄدٕ قطرٕ یہِ چھُ ژھٮ۪نان ٹِپرس پٮ۪ٹھ گٔے یِم 2 کتھٕ بہٕ کرے کٲم یا کرے بہٕ چٲنِس آنٛگنس منٛز روزُن چھُنہٕ وۄنۍ سُہ کِہیٖنۍ روزٕ چھِ میٚژِ منٛز یا کرے بہٕ خۄدکٔشی پانس مےٚ کیٛاہ کرِ وۄنۍ چٲنۍ کوٗر بٮ۪مار مےٚ گوٚو پنُن پان گوٚو مےٚ ضایہِ تہٕ ہایہِ أکِس کورِ پٮ۪ٹھ یہِ ٲس مےٚ آرنٕچ کوٗر یہِ ٲس مےٚ سِرٕ بوج یا دِمے بہٕ یِمن نار نتہٕ دِمے بہٕ پننِس پانس نار بہٕ زِندٕ روزے نہٕ وۄنۍ وٕچھے نہٕ نہ کورِ کُن تہٕ نہ وٕچھے ژےٚ کُن اوس روزس پِشاب تہِ ژوٚلمُت نیٖرِتھ یِمو چھُ أمِس مس وس ژوٚٹمُت یہِ کیٛاہ یہِ اوسُے مس یَلے یہِ لوٚٹ چھُنہ یہِ کیٛاہ یَتھ چھُ سۄ جوٗرٕ تھاوان مس اوس سا یَلے مےٚ وٕچھ یہِ بیڈٕ پٮ۪ٹھ سورُے أسۍ ہسا 2 ماجہِ کورِ بہٕ ٲسَے تٔمِس ونان روزے اکھ کتھ کر تہٕ مےٚ ون تہٕ ژےٚ کیٛاہ وارٕ گوٚوُے یُتُے واتمن تہٕ وۄنۍ کرے بہٕ کٲم یا مارے بہٕ پان تتھ آنٛگنس منٛز بہٕ ژھٕنے پنُن پان قتل کٔرِتھ نتہٕ انُن سۄ بینتھٕر بیٚیہِ ونناوُن سۄ بیٚنہِ برابد راتھ یِتھ پٲٹھۍ تُہۍ ٲسوٕ تُہۍ جنگس منٛز ژٔلمٕتۍ تُہۍ چھُوا راتھ جنگس منٛز ژٔلمٕتۍ تتہِ ییٚمہِ ساتہٕ تٔمۍ بیٚنہِ چھُ مار پیٖٹ کوٚرمُت ماجہِ چھُ مار پیٖٹ کوٚرمُت پُلیٖسن چھےٚ نیوٗمُت یہِ رٔٹِتھ مےٚ کٔرۍ زِ سٲرسٕے آنکار مےٚ چھِ خانٛدارٮ۪ن ونان دوٚپُن یہِ ہسا نیوٗ پُلیٖسن ہاں اَمہِ دۄہ صُبحٲے چھُسن بہٕ وٕچھان بیٚیہِ دۄہ صُبحٲے تہِ آے تَتہِ أمۍ سٕنٛدِ ماجہِ ووٚن مےٚ ژٕ کیٛاہ وَنان سُہ پُلیٖسن سُہ وٕچھ مےٚ پھلٲنۍ جایہِ سیٖگرٹ چٮ۪وان دُکانس نِش ہاں دوٚپمَس اَمے چھُے ڈونٛگ ژےٚ ووٚنمُت شِلکہٕ مےٚ خٲطرٕ ڈونٛگ ہاں أمِس ووٚن مےٚ تَمے ساتہٕ تَمے دۄہ شامن دوٚپُن ہے اَمے چھِ وَنان مےٚ بوٚر سُہ پُلیٖسَس چھُنہٕ مےٚ بوٚرمُت کینٛہہ بہٕ گٔژھٕے پاگل گژھنا تٔمِس آسہِ پنٛنِس تٔمِس آسہِ حِساب آسہِ تٔمِس تَتہِ گوٚمُت یہِ چھُ وۄنۍ تُہُنٛد تُہۍ کیٛازِ مٲرِو پنُن پان مورُم نہ مارنا یے مےٚ مور وۄنۍ تۄہہِ چھُنو یہِ اللہ مۄکلے تعالیٰ یہِ کتھٕے زندگی دِژمٕژ نہ یہِ مۄکلے چھُنا کتھٕے یہِ چھُو نہ تۄہہِ تٔمۍ سٕنٛز امانت سۄ ٲس مےٚ 2 گنڈا مٲرِو کالس پنٛنِس پانس بہٕ زن گژھٕ ہا ییٚمِس کُن تہٕ سۄ ٲس وٕچھِو مےٚ تُہۍ انان وٕچھِو ییٚمِس کُن تۄہہِ چھو تٔمۍ سٕنٛز کوٗر تۄہہِ چھو یہِ کیٛاہ چھو تۄہہِ روزِ یے چھِ وۄنۍ چھو تۄہہِ ہٮ۪مت تۄہہِ چھو ہٮ۪مت بہٕ چھَس دَپان اگر یِمو یِم پونٛسہٕ تہِ میٲنِس زامترِس نِیے بہٕ تہِ اَنہٕ ہا ٹرٛنٛکہٕ منٛز دٔنِتھ یہِ مےٚ پَنُن آسہِ ییٚتہِ بہٕ کَرٕ أہنٛدِس بینتھٕرس سوالہٕ أمِس ٲس ترٛاوٕنۍ مےٚ زِندٕ یہِ کوٗر با خۄدا بارسُل دِمہٕ ہا سورُے ییٚتیُک بہٕ بَسہٕ ہا ییٚتٮ۪تھ ٹیٖنس 2 پَٹٮ۪ن رَٹہٕ ہن بہٕ نوٚش تہِ وَنہٕ ہا بہٕ اَہنٛدٮ۪ن مالنٮ۪ن بہٕ دَپہکھ مےٚ رٔٹوٕ ٹیٖنس 2 پَٹٮ۪ن تہٕ نوٚش تۄہہِ چھوا اَتھ پٮ۪ٹھ برابٔدی بیٚیہِ کَرُن أمِس چھُ دیُن یِتھٕے پٲٹھۍ مَلکُلۍ موت یِتھ کٔنۍ میانہِ کورِ اوٚن یِتھٕے کٔنۍ مگر بہٕ گٔژھٕس آسٕنۍ کھڑا تٔتھی وٕچھان أمِس چھُ یِتھٕے پٲٹھۍ مَلکُلۍ موت دیُن یِتھٕے پٲٹھۍ چھُ أمِس ۂٹۍ چیٖر کَرُن پھٲسۍ دِنۍ یِتھ پٲٹھۍ جاڈوٗ چھُنہ أمۍ چھُ وولمُت کٲشِر پٲٹھۍ تولِیا بہٕ وَنو کٲشِر پٲٹھۍ تۄہہِ تَمہِ سۭتۍ چھُ أمۍ ٲس تھوٚپ أمِس کوٚرمُت تۄہہِ آیوٕ سَمٕجھ سۄ چھِ نَتہٕ کِلِس دروازَس چھُ یہِ ہنٛگہٕ سۄ چھِ تٔتھۍ أمۍ چھُ یِہوے وولمُت یہِ چھُ أمۍ ٲسَس أمِس بوٚرمُت سۄ چھِ ٲسمٕژ پَتھر یٔمۍ چھُ وٕچھمٕژ خوٗن اوس یہِ کیٛاہ مےٚ پھِرِس ووٚٹھ أسی حظ چھِ 2 بیٚیہِ چھِ ڈاکٹر بیٚیہِ چھُ پُلیٖس مےٚ پھِرِس ووٚٹھ پوٚٹ یہِ کیٛاہ یِتھ کٔنۍ یہِ کیٛاہ یہِ زٮ۪و ٲسا رٔٹمٕژ پَتہٕ کَریو مےٚ أمِس اَتھ زیٚیہِ یِتھ کٔنۍ سۄ ٲس زٮ۪و ختم گٔمٕژ سۄ ٲس یَتھ تَتھ اوس خوٗن پھٹان یہِ کیٛاہ یَتھ
तो नाज़रीन, आपने अभी देखा कि यहाँ पे पहले हमने आपको स्टोरी दिखाई है, विजुअल्स दिखाए हैं और वहाँ के लोगों से हमने बात की है, उनसे पूछा कि क्या यहाँ पे उन्होंने कोई आवाज़ सुनी, और उनका जो कहना था वो आपने देखा ही। और अब हम आए हैं यहाँ पे, ये जो लड़की है इसके मैके हम आए हैं। यहाँ पे हमने लड़की के जो हस्बैंड है उनसे बात की, उनकी बेटी से बात की, आयत जान से, और इनकी मदर से बात की। इन लोगों का यही कहना है कि ये जो लड़का है, जो इसका भांजा है इस मुजफ्फर का, जो हस्बैंड था रोज़ी का, जिसका पूरा नाम रज़िया सुल्तान है, इनके हस्बैंड ने भी गवाही दी है कि ये बंदा ड्रग्स करता था, इसीलिए हमारे माशरे को ड्रग्स से बचने की ज़रूरत है। इससे पहले भी एक बेटा ड्रग्स के लिए अपनी माँ को मार डालता है, उसके बाद एक कितने लोगों को मारा गया, कितनी औरतों को यहाँ पे मारा गया है। और आज रोज़ रोज़ हम इंसाफ मांगते हैं, हमारी बेटियों के साथ इंसाफ करें, लेकिन नहीं होता है। कभी हमारी चाची होती है जिसका कत्ल किया जाता है चाकू से, कभी हमारी माँ होती है जिसको कत्ल किया जाता है अपने बेटे की वजह से, कभी हमारी आज भाभी होती है जिसका कत्ल किया जाता है। हस्बैंड का यही कहना है कि इन लोगों ने पहले ही धमकियाँ दी थी कि हम इनको मार डालेंगे, इसकी बेटी को भी धमकी, सबको धमकियाँ दी गई थी कि हम आपको मार डालेंगे, और नाज़रीन मोहतरम वही हुआ है, धमकियाँ दी है, उसके बाद कत्ल किया गया है। क्या यही अब अगर हम हमारे कश्मीर की बात करें, रोज़ रोज़ आए दिन हमारी बहनों को कत्ल किया जाता है, चाहे वो बेटी हो, माँ हो, कोई भी हो, सबको कत्ल किया जाता है। यही हमारे कश्मीर का इंसाफ, यही कश्मीरियत, कश्मीरियत नार दिवान कश्मीर, यही कश्मीरियत सान कोरन मारन। कौन करेगा, कुस कर खानदर, कुस सोज पन्ने कोर बेकिस घरस मज, सोजा कह वकन किस वक्तस मज। अगर यही हाल रहा, अगर यही हशर रहा लड़कियों के साथ, कौन लड़की, कौन बाप अपनी बेटी को ब्याहेगा कोई? बेटी कलेजा होती है अपने माँ बाप की, इसी कलेजे के टुकड़े को कोई ले जाता है ब्याह के, जिनको हम खाना देते हैं, जिनको हम बेटी देते हैं। एट द एंड ऑफ द डे हमें वही बेटी मिलती है ताबूत में जनाजे के साथ। यही हमारा आज का मुआशरा बन गया है। एडमिनिस्ट्रेशन से गुजारिश है, जल्द से जल्द तहकीकात करें इस मसले की, कातिलों को पकड़े, उनको सजा दे। आप देख रहे हैं कश्मीर दास्तान न्यूज़ नेटवर्क। अस्सलाम वालेकुम।